بسم الله الرحمن الرحیم. ټولو هیوادوالو ته سلامونه ورسیږي. هیله مې دا دی چې په دې مبارک میاشت کې خپل ژوند په خیر سره تیر کړئ. بیا هم ستاسو په خدمت کې یم چې یو مهم وضاحت تاسو ته درکړم. څو ورځې وړاندې په مختلف فیسبوکونو او ټویټرونو باندې یو موضوع پورته کړه کېږي چې کابل ښاروالي کوم څوک چې په کابل ښار کې ګران فروشي وکړي هغه جریمه کوي. کابل ښاروالي د ګران فروشانو پر برابر باندې خپل مشخص تګلاره لري او خپل تعدیبی موارد لري او د جریمې خبره بالکل بی اساس او درواغ دی. کسی که در شهر کابل گران فروشی میکنه، ښاروالي کابل به گونه مشخص تمام موارد تعدیبی خود را داره و متناسب با گران فروشی که انجام داده شده باشه و همچنانی که چندمین بارش باشه ما مطابق از او اجرات خود را میکنیم که از بحث مرلا کردن دکان آغاز میشه یا مصنفی که اونا هستن تا اینکه اگر این موضوع تکرار شه و به نهادهای عدلی و قضایی معرفی میشه و بحث جریمه کاملا دروغ هست. قبلتر از این هم یک موضوع دیگر مطرح کرده بودند که اگر کسی در شهر کابل کثافات را بندازه او جریمه میشه که او هم بی اساس و دروغ بود. اگر کسی در شهر کابل کثافات را بندازه ما موارد تعدیبی خود را در مقابلش داریم، اما مسئله جریمه بی اساس بوده. یا قبلتر از یک مسئله دیگر گفته بودند که در شهر کابل 101 منزل یک بلند منزل جور میشه که هم کاملا دروغ و بی اساس هست و اگر قرار باشه چنین چیزی ساخته شود ښاروالي کابل رسما از صفحات رسمی خود که صفحات رسمی ښاروالي کابل در سوشال میدیا و شبکه‌های اجتماعی و در جاهای دیگه است برای شهروندان عزیز موضوع را خواهد گفتند. فلحاظ افراد با نشر کردن مواردی که خارج از حقیقت هست میخوان که به یک لایک و یا یک شهرت کاذب در رسانه‌های اجتماعی دست پیدا بکنن. ښاروال کابل هیچ نوع صفحه رسمی نی در توییتر نی در فیسبوک و نی در هیچ یک از شبکه‌های اجتماعی که در افغانستان فعال هستند ندارند و این صفحاتی که فعلا وجود داره اینا صفحات جعلی و دروغ هستند و هیچ کدامشان چیزی را که نشر میکنن منبع موثق نداره و ښاروالي کابل تمام مواردی که نشر میکنه از صفحه خود دارای منبع موثق است و در مقابلش ما مسئول و پاسخگو هستیم. یک موضوع دیگر هم میخوایم براتون یادآور شم که ښاروال کابل به زودی در صفحات اجتماعی برای خود صفحه های رسمی جور خواهد کرد که این آدرس او با تمام شهروندان شریک خواهد شد. لطفاً این صفحه را ریپورت بکنین و این صفحه متعلق به ښاروال کابل نیست. همیشه با ښاروالي کابل همکار بودین. همکاری را بیشتر میخوایم از شما چون در سال پیشرو ان شاء الله الرحمن پروژه بسیار مهم و اساسی داریم که با همکاری شهروندان عزیز در شهر کابل آغاز خواهیم کرد.